Salut les gars, j'espère que tous et toutes vous allez bien. Donc aujourd'hui, on se retrouve pour une nouvelle vidéo, cette fois-ci avec les élèves de deuxième année. Donc on va voir la composition de français du troisième trimestre. Alors bon, البارح راني حطيت لكم الدرس او حطيت لكم المراجعه الشامله الخاصه بلا ليجوند الاسطوره. اليوم كذلك راح نشوفوا نص يتكلم على الاسطوره. دونك النص تاعكم دابيتود راح نقراه باللغتين الفرنسيه والعربيه. دونك بقاو معايا سيل فو بلي. Pourquoi le chameau est-il si moche? Donc, l'imada, le jamel, yani bachia. Autrefois, yani datayom, le chameau et le jamel étaient le plus beau des animaux, kana min ajmal al hayawanat. Il possédait une queue qui était longue, yani kana ladayhi dhayl tawil jiddan, fournie et superbe, ra'a. Il avait de puissantes cornes, yani wa kadalika kana ladayhi qurunin kabira. Tous les animaux, yani kul al hayawanat, admirent. يعني يحبون لوي فيزي دي كومبليمون سور سا بوتي و يجاملونه او يمدحونه لجماله. ان جور كيل دونك كيل علي بوار على ريفيير يعني ذات يوم ذهب ليشرب الماء بجانب النهر ايل رونكونترا لا غازيل تعرف على الغزاله كي لوي دي دونك الذي قال له جو في على فيت انا ذاهب للحفله بريت موا تي كورن يعني طلب منه انه يعطيه لي كورن تاعو يعني كشغل يسلفهم له. Le chameau accepta, yani al-jamal qabila dalika, il attendait au bord du loup, yani wa kana yantadiruhu bijanib al-ma. Ce même jour, في نفس اليوم, le cheval arriva, yani ata al-hisan, et lui demanda, wa talaba minhu, prête-moi ta queue, yani salifli l'dayl ntaak. Je vais à la fête, la mienne, c'est-à-dire, sauf adabu l'hiflati nafsaha, est trop courte. Pardon, sauf adabu l'hifla, la mienne, yani l'dayl ntaai, qasir jiddan. D'accord, dit le chameau. Yani, le chameau, li huwa al-jamal, qabala, ou qabila maratan ukhra. Et s'il se mit à attendre au bord de la rivière, wa bada'a yantadiru bijanibi an-nahr. Tout en entendant, wa kana yantadiru, il buvait de l'eau, sharib al-ma, et surveillait, wa antadara la route, wa kana yuraqibu al-tariqa pendant des jours, li muddati ayyamin. Mais n'apercevait ni la gazelle ni le cheval. Lakin lam yati wala al-gazelle wala al-hisan. La gazelle est allée vivre dans la forêt et le cheval lui. Donc هنا الغزالة ذهبت والحصان يعيشون في الغابة. Donc pardon, la gazelle ذهبت لتعيش في الغابة et le cheval lui a gardé la queue. والحصان احتفظ بالديل. Mais depuis des qu'il voit un chameau et il prend la fuite. Lakin mundu an yarawna al-jamal yani yahribun. Et c'est depuis ce jour, donc mundu dhalika al-yawm, que le chameau est devenu moche wa li hada asbaha al-jamal bashi'. Est-ce que c'est clair? A'za'i talmid hada fi mkhass an-nas nta'na li nahar al-yawm. L'an rah namour mubashara ila al-as'ila. Compréhension de l'écrite. Question numéro 1. Quel est le type de ce texte? Yani ma huwa namat hada an-nas? Hal huwa une fable, une légende ou bien un fait divers? Question numéro 2. Quels sont les personnages de ce texte? Yani man hum shakhsiyat hadhihi al-qissa? رقم 3. Où se déroule la scène? Aina jarat hadhihi al-qissa? رقم 4. Réponds par vrai ou faux. راح نجاوب بصح او خطا. Autrefois, le chameau n'était pas beau. Yani ذات يوم الجمل لم يكن جميل. Le chameau prêta sa queue à la gazelle. Yani الجمل اعطى ذيله الى الغزاله. Le cheval a rendu la queue du chameau. يعني الحصان أرجع الديل لمن للجمل. هل هذه إجابة صحيحة أم خاطئة؟ نكمل أعزائي التلاميذ بقية الأسئلة. خمسة هنا أعزائي التلاميذ واش يقول؟ Trouve dans le texte le contraire du mot longue. يعني أوجد من النص عكس كلمة longue طويلة. Question numéro 6 هنا يا أعزائي التلاميذ كما شرحت لكم البارح في الدرس هنا التمرين هذا خاص بلا نوميناليزاسيون كيفاش نرجع الفعل الى اسم لكن هذه المره تبعوا معايا واش عطاكم ديجا لو نو بروفاج ريغلومون هنا راح نعطوا الراديكال واش هو لو راديكال الراديكال هنايا كيفاش راح نديروه واش هو لو سوفيكس اللي زدناه كيف بالنسبه للفعل الثاني او باردون الاسم الثاني ريغلومون دونك راح نعطوا الراديكال تاعه بلس لو سوفيكس هنايا. رقم 7 قال لك سولين لا بروبوزيسيون ريلاتيف اي اونتو son antécédent dans la phrase suivante. البارح زائد تلميت قريتكم la proposition relative قلنا هي باش نبعدو على التكرار دونك قرينا هي الجملة التي تحتوي على كي عرفنا واش هو proposition subordonnée relative واش هو l'antécédent. أكيد الآن مع الإجابات راح نزيد نشرح أكثر. أما السؤال رقم 8 فكونجيكي لي فيرب entre parenthèses au passé composé. دونك هنايا
رينا تاني البارح شرحت لكم الدرس تاع الباسي كومبوزي. دونك عندنا دوني عندنا فينيغ. دونك هنا لو شامو دوني سيكون على غازيل لو شامو فينيغ بار دوفونيغ ماش. زي تلميذ هدف ما خصو رقم 8. نمر الان للسؤال رقم 9. هنا السؤال رقم 9 واش يقول؟ شوازيغ ان ادجكتيف كاليفيكاتيف كي كونفيان ا شاك فوا. يعني هنايا عطاونا بين قوسين صفتين لكن لازم نختاروا ونها اللي تتناسب مع لو سوجي تاعنا. الوغ لي بارون ايتي، يعني لي بارون ايتي نختاروا هنا تريست ولا تريست. ايل اونتريغ لور شيان ان بي دان لو بوتي ولا بوتيت ولا بوتي. Pan avant de repartir travailler, mais à leur retour, le pan avait grandi. Et le lendemain, il était devenu un arbre. Cet arbre, on le lira superbe ou bien superbe. Donc, qui répondit une. Répondez une. Alors, ma une. Où est-ce qu'on dit le beau, belle ou la beau? Décor sur leur nouvelle ou bien nouvelle maison. Alors, on a une maison. On le lira nouvelle ou bien nouvelle. أعزائي التلاميذ هذا فيما يخص الأسئلة تاعنا لنهار اليوم. الآن نمر مباشرة إلى الوضعية الإدماجية. أعزائي التلاميذ فيما يخص الوضعية الإدماجية قال لك complete les vides de cette histoire de façon à retrouver la légende du panda. ألوغ هنا أعزائي التلاميذ راهم عطينا القصة تاع الباندا لكن عندنا فراغات لازم نعمروهم. الفراغ الأول يعني عندنا كلمة بوكو معناتها كثيرا. أوغي الأذنين. أوجوردي في يومنا الحالي. أتاكي هوجيمو. بلون بيضاء. Autre, آخرين, triste, يعني حزينين. Il existe une légende qui explique pourquoi les pandas sont noirs et blancs. قالك هنالك أسطورة التي تشرح لماذا les pandas يعني لديهم اللون الأسود والأبيض. Les pandas à l'origine étaient قالك في الأصل les pandas أصلهم كانا كيفاش إيتي et vivaient avec une jeune fille dans la forêt. وكانوا يعيشون في الغابة مع من؟ مع بنت صغيرة في الغابة. Un jour, celle-ci, يعني هاد الباندا, celle-ci fut ماذا؟ يعني تعرض إلى ماذا؟ Par un animal sauvage, لي حيوان celle-ci, يعني هاد البنت تعرضت إلى ماذا؟ Par un animal sauvage, لي حيوان متوحش et mourit, وتوفيت. لي باندا était très كيفاش كانوا إذن بعد موافاة هاد البنت كيفاش كانوا لي باندا؟ يعني ايتي تري كيفاش؟ إل توشي سي صندر إي بلوري، كانوا يتوشو الأطراف نتاعهم إي بلوري ويبكونا كيفاش؟ بطريقة كيفاش؟ ألوغ إيزون مي لوغ بات وكانوا يضعون أطرافهم سوغ لي زيو بوغ نو با فواغ لي زوطخ بلوري حتى لا يرون الآخرين يبكون. أونسويت بعدها إيزون مي لوغ بات سوغ لوغ وبعدها ودا وماذا كانوا يديرو؟ كانوا يضعون الأطراف نتاعهم على واش؟ pour ne pas entendre s'entendre gémir حتى لا يسمعون الاخرين يصرخون. دونك فوالا enfin comme était toute barbouillée de cendres et se colère l'un les uns contre يعني كانوا يتشاجروا ما بينهم. دونك les uns contre الاولين ضد من لي ce qui tacha leur patte supérieure الذي يعني جعل هنالك علامه في الاطراف العلويه نتاعهم. puis ils entendirent les cendres sur leur patte inférieure وكذلك اصبح لديهم يعني علامات في اطرافهم السفلى علامات سوداء. c'est pour cela لهذا que les pandas sont لهذا اصبحت les pandas كيفاش noir et blanc يعني سوداء وبيضاء. اعزائي التلاميذ هذا فيما يخص الوضع الادماجيه. الان نمر مباشره الى الاجابات. الان اعزائي التلاميذ راح نشوفوا الاجابات. دونك الاجابه الاولى راح تكون بالشكل الاتي كالي لو تيب دو سوتكس. اذا اعزائي التلاميذ دائما نتوما في الفصل الثالث راح تختاروا لا ليجوند حذاري الناس اللي وصلوا لا ليجوند يعني كي تكون القصه يعني اسطوره هنا تختاروا لا ليجوند. اذا الاستاذ نتاعكم ما وصلش للاسطوره وما بقيتم فقط تكلموا يعني حوار ما بين الحيوانات تقولوا اون فابل. لكن في النص نتاعنا تاع اليوم عندنا اون ليجوند. السؤال رقم 2 quels sont les personnages de ce texte من هم شخصية القصة؟ عندنا شامو غازيل و شوفال. اما اين صرات هذه القصة؟ دونك سي او بور دو لا ريفير بجانب النهر. هنا الان راح نتكلموا على فري او فو. قال لك اوتر فوا لو شامو نيتي با بو سي فو لانه الشامو او الجمل كان من قبل جميل. لو شامو بريتا سا كو على غازيل سي فو لانه الجمل اعطى لا كو تاعو يعني ذيله او ذيله للحصان. أنا لو شوفال أغوندي لا كو دو شامو هل أرجع الحصان يعني ذيل يعني الجمل دونك سيفو لم يرجعه له. نكمل الآن بقية الإجابات.
تلاميذ مخصص السؤال رقم 5 تروف دون لو تكست لو كونترير دو مو غنحوسو على عكس كلمه لونغ طويل دونك او طويله العكس تاعها كورت قصيره السؤال رقم 2 قال لك كومبليت لو طابلو سيفون عطاونا هنا الكلمه او الاسم خاصنا نجبدوا الغاديكال خاصنا نجبدوا السوفيكس اعزائي التلاميذ هنا كيفاش تجبدوا الغاديكال سهله وبسيطه فقط عليكم انكم تقلعوا لو سوفيكس هذاك اج ولا امو ولا اسيون ولا ايسيون اسكو سي كلير دونك هنايا بروفاج اصبحنا بروف قلعنا هذاك الاج هذاك الاج وين نديروها نديروها في السوفيكس نفس الشيء بالنسبه للريغلمون دونك نحبسوا نكتبوا غير ريغل اما هذه امو فهي لو سوفيكس السؤال رقم 7 واش يقول قال لك سطلي على البروبوزيشن سوبوردوني اي اونتور لانتيسيدون اعزائي التلاميذ كيفاش نعرف بلي الجمله تاعي بروبوزيشن سوبوردوني ريلاتيف كي نقول الجمله تاعي تحتوي على كي اسكو سي كلير وقبلها اسم دونك هنا في هذه الحاله كيقول لك سطلي على البروبوزيشن سوبوردوني ريلاتيف تبداو تسطروا من كي حتى لاخر نقطه وتكتبوا تحتها بروبوزيشن سوبوردوني ريلاتيف او بيان تنجموا تكتبوا باختصار اون ابريفياسيون تاع بي اس ار اما بالنسبه للانتيسيدون هنا اعزائي التلاميذ بالنسبه لونتيسيدون فهو الاسم الذي ياتي قبل كي فهنا في الحاله هو لو شامو بالنسبه الان السؤال رقم 8 قال لك كونجوغي لي فيرب اونتر بارونتيز او باسي كومبوزي قلنا الباسي كومبوزي اول حاجه نديرو لو بارتيسيپ باسي نقلع هذيك الاو ار وندير في مكانها الاي ثاني حاجه نشوف الفعل تاعي اذا تصرف مع اتر ولا افوار في هذه الحاله ادوني يتصرف مع افوار دونك نديرو ا علاش درنا الا بالذات لانه عندنا لو شامو بالنسبه للفعل الثاني عندي لو فيرب فينير دونك راح نقلع هذيك الاي ار وندير في مكانها الاي هذا نسموه البارتيسيپ باسي ثاني حاجه نشوفوا الفعل تاعي اذا يتصرف مع اتر ولا مع افوار دونك فيني يتصرف مع افوار دونك نقولوا ا علاش اختارينا ا بالذات لانه لو شامو هو ايل دونك ايل ا فيني هنا اعزائي التلاميذ بالنسبه للسؤال رقم 9 قال لك وين هذا لادجكتيف اللي راحين تختاروها كيفاش تختاروها راحين تشوفوا لو سوجي تاعكم اعزائي التلاميذ دونك هنا عندنا لي بارون توجور بما انه عندي بلوريال دونك راح نختاروا اللي فيها الاو اس دونك تريست اما بالنسبه لهنايا نختاروا بوتي ولا بوتيت ولا بوتي علاش اختاريت بوتي لانه عندي ان والا هنا سي لو سينغولي اسكو سي كلير نجي للجمله اللي بعدها عندي ان ارب دونك هنا سي لو سينغولي دونك اوتوماتيكمون راح نختار سوبر ماشي سوبر لانه هذه راهي في البلوريال ثاني حاجه هنا على اختاريت بال لانه عندي اون مع الاون في مينان نقولوا بال هذه مع الماسكولين وهذه في البلوريال اما هنا علاش اختاريت نوفيل ما اختاريتش نوفيل لانه عندي ميزون هنا سينغولي ماسكولين سينغولي دونك نختاروا نوفيل مش نوفيل لانه هذه راهي في البلوريال اسكو سي كلير نمر الان اعزائي التلاميذ الى الوضعيه الادماجيه هنا اعزائي التلاميذ قبل ما نروح للوضعيه الادماجيه فقط هنايا اون ميزون باردون لا ميزون سي با سينغولي سي لو فيمينان داكور وهنا فيمينان بلوريال دونك على هذه اختارينا نوفيل هنا اعزائي التلاميذ بالنسبه للوضعيه الادماجيه فالترتيب تاعها راح يكون بالشكل الاتي اي ليكزيست اون ليجوند كي اكسبليك بوركوا لي باندا سون نوار اي بلون لي باندا ا لوريجين ايتي بلون كي فيفي افيك اون جون في دون لا فوري ان جور سيلسي في اتاكي بار ان انيمال سوفاج اي موري لي باندا ايتي تري تريست Ils touchaient ses cendres et pleuraient beaucoup. Alors ils ont mis leurs pattes sur leurs yeux pour ne pas voir les autres pleurer. Donc ensuite ils ont mis leurs pattes sur leurs oreilles pour ne pas s'entendre gémir. Enfin, comme ils étaient tout barburés de cendres, ils se collèrent l'un contre les autres, ce qui tacha leurs pattes supérieures. Puis ils étendirent les cendres sur leurs pattes inférieures. C'est pour cela que les pandas sont aujourd'hui noirs et blancs. أعزائي التلاميذ هذا في مخصص الفرد تاعنا أو الإختبار تاعنا لنهار اليوم نتمنى لكم بون كوراج إي بون فاكونس بيان سور إذا عندكم أي استفسارات كتبوهم لي في لي كومونتيغ إي إذا راكم جد في القناة متنساش تابوني تكتيفي لاكلوش بوغ روسيفوار توت مي فيديو جو فوز أم تخي فور تشاو تشاو على لا بروشان فيديو